اے درگت ءَ مارا جوائن کتا رپورٹر ساجد نور ءَ، آئی ءَ چہ مزید تفصیلات زوریں۔ جی ساجد نور۔ جی، مرچی سوبی اورماڑہ ءَ نجی کمپنی ءِ یک پوریاگرے بجلی لائن ءِ سرا کارا بوتا کہ ہمے نیام ءَ بجلی چالو بوتگ کہ چرائی ءَ چہ آئی ءَ را کرنٹ لگتا۔ کرنٹ لگگ ءِ سبب ءَ دوست محمد نامیں پوریاگر زخمی بوتگ کہ ٹپی بوتگ، آیاں برتگ اسپتال ءَ، اودا آئی ءَ ٹپ نہ سگتگ ءُ بیران بوتگ۔ اے کجام کمپنی ءِ پوریاگر بیتا ساجد نور، تو مارا سرپدی بدے؟ اے اصل ءَ کیسکو ءِ کہ ہرچی کار ءَ کہ کناں، نجی کمپنی باں، ٹرانسمیشن لائن بچائیناں، کمبہ مک کناں۔ اے ہمے کمپنی ءِ تہا یک پوریاگرے بوتگ کہ اودا بجلی ءِ ٹرانسمیشن لائن ءِ سرا تار ءَ بچائینگ ءَ بوتگ، تار ءَ اودا یعنی کمبہ ءِ سرا جنگ ءَ بوتگ۔ جی، باز باز منتوار آں ساجد نور، مارا تفصیلات ءَ چہ آگاہ کنگ ءِ واستہ۔ اورماڑہ ءَ کیسکو ءِ پوریاگر ءَ کرنٹ لگگ ءَ چہ بیران بوتا۔ اورماڑہ ءِ دیمے زر ءَ لین ءِ کمبہ ءِ سرا کرنٹ لگگ ءِ سبب ءَ یک پوریاگرے بیران بوتا۔ پوریاگرے سیادی چہ کیسکو ءَ گوشگ بوگ ءَ، آئی ءِ لاش ہستی کمپنی ءِ دست ءَ دیگ بیتا۔